ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىردان كۆرەرمەنلەر! سىلەرنىڭ دىققىتىڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرى كانالىدىكى خەۋەرلەر پروگراممىسىنى ھاۋالە قىلىمىز. ھۇزۇرۇڭلارغا قازاقىستان ئۇيغۇرلىرىغا مۇناسىۋەتلىك يېڭىلىقلارنى سۇنماقچىمىز. سىلەر بىلەن خەۋەر بۆلۈمىنىڭ يۈرگۈزگۈچىلىرى شاھنىزا ئەزىز قىزى ۋە رامىل ئەزىزوف. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانالىمىزدا. Ассаламу алейкум, дорогие зрители! Вы смотрите программу «Новости» на канале «Казахстан Уйгурлары». Предлагаем вашему вниманию новости и анализ материалов о жизни уйгуров Казахстана. С вами ведущие блока новостей Рамиль Азизов и Шахниза Азизкызы. Здесь делают честные новости. В середине марта делегация Республиканского этнокультурного центра уйгуров Казахстана провела рабочую встречу с общественностью в селе Чунжа Уйгурского района Алматинской области. В состав делегации вошли председатель Республиканского этнокультурного центра уйгуров Казахстана Шаймардан Нурумов, заместитель председателя Ассамблеи народа Казахстана, депутат областного маслихата Закиржан Кузиев, заместитель председателя Республиканского культурного центра Шамшикамар Абдрахманова, генеральный жигит биши Ярмухаммед Кабиров, председатель Совета ханум-кызлар Саниям Баширова, исполнительный директор Республиканского этнокультурного центра Зухрулам Курманбакиев, председатель Союза уйгурской молодёжи Казахстана Рустам Кайриев. В мероприятии принял участие также аким Уйгурского района Шухрат Нурахунов. В рамках встречи Шаймардан Усаинович и Закиржан Пирмухамедович обратили внимание на выполнение задач, поставленных Эльбасы Нурсултаном Назарбаевым президентом Касым-Жомартом Токаевым. Также ознакомили всех о проделанной работе и дали пояснения о структуре республиканского центра, области и района, о дальнейшем развитии представительства в Уйгурском районе, о деятельности Ассамблеи народа Казахстана. Руководители делегации ответили на вопросы местных активистов. Резюмировал встречу аким Уйгурского района Шухрат Турдахунович, который подчеркнул важность продолжения сотрудничества с Республиканским этнокультурным центром уйгуров Казахстана и совместной работы с представительством центра в районе. جۇمھۇرىيەتلىك ۋە شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركەزلىرى ئارىسىدا يۈز بېرىۋاتقان ئەھۋاللارغا ۋە مىللىي رازىمەنلىك كېڭىشىنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتىگە ئۆتكەن ئېفىرلىرىمىزدا كەڭ توختالغان ئىدۇق. بۈگۈن بولسىمۇ نارازىلىق دولقۇنلىرى بېسىلماي، ئىجتىمائىي تورلاردا ھەر خىل خەۋەر ئۇچۇرلارنى پات-پات ئۇچرىتىدىغان بولدۇق. مەزكۇر پائالىيەت ھەققىدە تولۇقراق بىلىش مەقسىتىدە مىللىي رازىمەنلىك كېڭىشىنىڭ رەئىسى شاۋكەت ئاكا نازاروفقا تېلېفون ئارقىلىق مۇراجىئەت قىلدۇق. ئۇنىڭ جاۋابى تۆۋەندىكىچە بولدى. بۇ سوئالغا بىز ھازىرچە تۆۋەندىكىچە جاۋاب بېرەلەيمىز. رازىمەنلىك كېڭىشى تەشكىل قىلىنغاندىن بۇيان، 6 ئايغا يېقىن ۋاقىت داۋامىدا بىز جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزىنىڭ ھەم ئالمۇتا شەھەرلىك مەدەنىيەت مەركىزىنىڭ ۋەكىللىرى بىلەن بىر نەچچە قېتىم ئۇچرىشىشلارنى ئۆتكۈزدۇق. ئالمۇتا شەھەرلىك مەركەز دەسلەپكى كۈنلەردىن باشلاپلا بىز كۆتەرگەن تەشەببۇسقا ئىجابىي ياندىشىپ، بىرلىشىش تەرەپدارى ئىكەنلىكىنى ئىزھار قىلىشتى. تەلەيگە قارشى، جۇمھۇرىيەتلىك مەدەنىيەت مەركىزى بىزنى قوللاش بۇياقتا تۇرسۇن، دەسلەپكى كۈنلەردىن باشلاپلا ئىشىمىزغا توسالغۇلۇق قىلىشقا باشلىدى. بىز تەرەپتىن ئۇيۇشتۇرۇلغان دۆگىلەك ئۈستەللەرگە قاتنىشىشتىن باش تارتتى. ئۇلارنىڭ ئېيتىشى بويىچە، ئەگەر ئالمۇتا شەھەرلىك مەدەنىيەت مەركەز يۇرىدىك ستاتۇستىن ۋاز كېچىپ، جۇمھۇرىيەتلىكلەرنىڭ تەركىبىگە كىرىمىز دېسە، ئۇلار قوبۇل قىلغۇدەكمىش. ئەسلىدە بىزنىڭمۇ مەقسىتىمىز شۇ ئىدى. ئالمۇتا شەھەرلىك مەركەز بىلەن جۇمھۇرىيەتلىكلەرنىڭ ئالمۇتا شەھەرلىك شۆبىسىنىڭ بىرلەشكەن كونفېرېنسىيەسىنى ئۆتكەزسەك، ئىككى مەركەزنىڭ قايسىسىنى قالدۇرۇش ۋە ئۇنىڭ رەئىسلىكىگە كىمنى سايلاش كونفېرېنسىيە دېلېگاتلىرىنىڭ ھەل قىلىدىغان مەسىلە ئىدى. ئەڭ ئاساسىي، يېڭىلانغان ئالمۇتا شەھەرلىك مەركەز ئاپتوماتىك تۈردە جۇمھۇرىيەتلىكلەرنىڭ تەركىبىگە كىرەتتى. ئەپسۇس، جۇمھۇرىيەتلىكلەر ھېسابات سايلام كونفېرېنسىيەسىنى ئۆتكۈزۈشتىن نېمىشقىدۇ يېغىدىن قورققاندەك قورقۇۋاتىدۇ. شۇ بىر فاكت ئېنىقكى، خەلقىمىز ئارىسىدىكى بۆلگۈنچىلىك ئالمۇتىدا 32 يىلدىن بېرى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان مەركەزنىڭ ئۈستىدىن جۇمھۇرىيەتلىكلەر يەنە بىر شەھەرلىك شۆبىسىنى قۇرۇپ چىققاندىن باشلاندى. ئۇلار ئالمۇتىدىكى سەككىز ناھىيەنىڭ يەتتىسىدە ئۆز تارماقلىرىنى قۇرۇپ چىقتى. سەككىزىنچى ناھىيەنىڭ يۇرت جامائەتچىلىكى ئۇلارنى يېقىن كەلتۈرمىدى. ئۇنى ئاز دەپ، ئۇلار يەتتە ناھىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان باش يىگىت باشلىرىنىڭ ئۈستىدىن يەنە يەتتە باش يىگىت بېشىنى سايلاپ چىقتى. شۇنداقلا ئۇلار ناھىيەلەردىمۇ مۇشۇ سىياسىتىنى داۋاملاشتۇرۇپ، باش يىگىت باشلىرىنىڭ ئۈستىدىن يەنە ئۆز ئادەملىرىدىن باش يىگىت باشلىرىنى سايلاپ چىقتى. بۇ باشباشتاقلىقىغا ئېتىراز بىلدۈرۈپ، يېقىندا ئۇيغۇر ناھىيەسىنىڭ ئاكتىۋىستلىرى جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنى سوتقا بېرىشقا مەجبۇر بولدى. سوت ئەرزىنى قاراشتىن ئىلگىرى تالاش تۇغقۇزۇۋاتقان مەسىلە بويىچە مېدىئاتسىيەلىق يول بىلەن، يەنى ئىككى تەرەپلىمە كېلىشىم ئاساسىدا مەسىلىنى بىر تەرەپ قىلىش قائىدىسى قېلىپلاشقان. مانا شۇ مېدىئاتسىيەلىق كېلىشىم نەتىجىسىدە جۇمھۇرىيەتلىكلەر ئۇيغۇر ناھىيەسىنىڭ ئاكتىۋىستلىرى ئالدىدا ئۆتكەزگەن كامچىلىقلىرىنى ئېتىراپ قىلىپ، كەچۈرۈم سوراشقا مەجبۇر بولدى ۋە بۇ ھەقتە ئۇيغۇر ئاۋازى گېزىتىدە ئېلان قىلىش مەجبۇرىيىتىنى ئالدى. لېكىن جۇمھۇرىيەتلىكلەرنىڭ ئۈستىدىن شىكايەت بۇنىڭ بىلەنلا تۈگەيدىغان تۈرى يوق. بىزگە كېلىپ چۈشكەن مەلۇماتلارغا قارىغاندا، جۇمھۇرىيەتلىك مەركەزنى سوتقا تارتىش ئۈچۈن يەنە بىر قانچە جەمئىيەتلىك تەشكىلاتلار ۋە ئاكتىۋىستلار تەييارلىق كۆرۈۋېتىپتۇ. بۇ جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ تارىخىدا كۆرۈلمىگەن ئۇيات ئىشلار. پۈتكۈل خەلقىمىزنىڭ شەنىگە داغ چۈشۈرىدىغان شەرمەندىچىلىك. ئەگەر جۇمھۇرىيەتلىكلەر باشتىنلا بىز بىلەن ھەمكارلىشىپ، مىللىي بىرلىكنى قولغا كەلتۈرۈش بويىچە ھەرىكەت قىلغان بولسا، بۇ ئىشلار يۈز بەرمىگەن بولار ئىدى. ھېلى بولسىمۇ كەچ ئەمەس. جۇمھۇرىيەتلىكلەر ئۆز ئىچىمىزدىن دۈشمەن ئىزدىمەي، بىز بىلەن ھەمكارلىشىشقا چاقىرىمىز. ھەرقانداق ئىشنى مەسلىھەتلەشكەن ھالدا بەس-مۇنازىرە ئاساسىدا ھەل قىلغىلى بولىدۇ. بىزنىڭ ھازىرچە ئېيتارىمىز مانا مۇشۇ. В Нур-Султане открылась выставка «Атамура» от известного уйгурского коллекционера князя Азата Акимбека. В Национальном музее он представил четыре коллекции: казахского народного искусства 12-19 веков, собрание старинных рукописей центральноазиатского региона на арабском, персидском и чагатайском языках, живопись, графика и скульптура 1910-70 годов известных художников Казахстана, России, Узбекистана и Киргизстана, старинные чёрно-белые фотографии, отражающие архитектуру и быт Верного с 1887 по 1963 годы. Напомним, князь Азат Акимбек является также автором целого ряда популярных книг. И вот совсем недавно в издательском доме «Мир» вышла в свет книга, принадлежащая перу князя Азата Акимбека, под названием «Азатизмы». По вопросам приобретения книги вы можете обратиться по телефону, указанному ниже: 8 747 919 93 98. ئالمۇتىدىكى دوستلۇق ئۆيىدە تۈركىي خەلقلەر ئارىسىدا شانلىق بولغان نورۇز مەيرىمىگە مۇناسىۋەتلىك خەيرخاھلىق ئىش چارىسى بولۇپ ئۆتتى. ئاتالمىش چارىغا ئاخبارات ۋە جەمئىيەتلىك تەرەققىيات ۋىتسې-مىنىستىرى مارات ئازىلخانوف، جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى شايمەردان نۇرۇموفلار قاتناشتى. تولۇقراق بىزنىڭ سيۇژېتتا. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئاكا. بۈگۈنكى نورۇز مەيرىمىڭىز بىلەن تەبرىكلەيمىز. شۇنداق ياخشى، چىرايلىق ئۆتتى. ئەمدى مۇنۇ ئۆتۈۋاتقان ئاكسىيە ھەققىدە ئېيتىپ ئۆتسىڭىز. رەھمەت، رەھمەت قىزىم. مانا بۈگۈن ئۆزۈڭلار كۆردۈڭلار، بىز جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى نۆۋەتتىكى ئۆزىمىزنىڭكى ئىش چارىمىزنى ئۆتكەزدۇق. بۈگۈنكى ئىش چارىنىڭكى ئۆزۈڭلار يېقىندىن قاتناشتىڭلار. بۇ بۇياقى ئالمۇت شەھەرلىك دوستلۇق ئۆيى بىلەن بىللە جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى مۇنۇ نورۇز مەيرىمى بىلەن 30 ئائىلىنى تەبرىكلەش. بۇ بولسىمۇ ئەبەقى، ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، بىيىل مۇشۇ نورۇز مەيرىمىنى پرېزىدېنتىمىز قاسىم ژومارت توقايېف ئېيتقاندەك بىر 10 كۈندەك مەيرەملەش پىلانلىغانلىقتۇق. لېكىن ئەپسۇس، مۇنۇ كوۋىد 19نىڭكى مۇنۇ ئاغرىققا مۇناسىۋەتلىك بىز ھېلىقى كۆپچىلىك بىلەن تويلاشنى قىسقارتتۇق. بىراق ئەمدى نورۇز مەيرىمى ئاتا-بوۋىدىن بولۇپ نورۇز مەيرىمى بولۇپ كېلىۋاتقان مەيرەم. ئۇ ھەر بىرىمىزنىڭ قەلبىدىكى مەيرەم. شۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە بۇ نورۇز مەيرىمىنى تويلايمىز. تويلايمىز. ئۆزىمىزنىڭكى بۇياقى يېقىنلىرىمىز بىلەن، ئۆزىمىزنىڭ ئۆيىدە ئائىلىمىز بىلەن، بۇياقى ھازىرقى پەيتتىكى تەلەپلەرنى ئورۇنداپ، ئۇنى سانىتارلىق تەلەپلەرنى ئورۇنداپ، ئۇنى قەتئىي ساقلاپ، بۇ ئۆزىمىزنىڭ بۇ مەيرەمنى ئەلۋەتتە تويلايمىز. بۇ بۈگۈنكى نورۇز مەيرىمىمىز بىزنىڭكى ئېلىمىز، ۋەتىنىمىز قازاقىستاننىڭ 30 يىللىق مەيرىمىگە دۇرۇس كەلدى. ئۆزۈڭلار ياخشى بىلىسىلەر، پرېزىدېنتىمىز بۇ يىلنى، يەنى 2021-يىلنى بۇياقى 30 يىللىق يۇبىلېيغا، مەيرىمىمىزگە ئېلان قىلىنغان. ھەر بىر بۇ ئىش-چارىنىڭكى دەسلەپكى ئىش-چارە بىزنىڭكى. بۇ بۇياقى قازاقىستاننىڭكى، قازاقىستان رېسپۇبلىكىسىنىڭكى مۇستەقىللىق ئالغىنىغا، ئومۇمەن مۇستەقىل ئۆمۈر سۈرۈۋاتقىنىمىزنىڭ 30 يىللىقىنى تويلاۋاتىمىز. مۇنۇ بىزنىڭكى ئەبەقى بۈگۈنكى ئىش-چارە، نورۇز مەيرىمىگە بېغىشلانغان ئىش-چارە، مانا ئەبەقى 30 يىللىق مەيرىمىمىزنىڭكىمۇ بېغىشلىنىدۇ. بۈگۈنكى مانا ئىش-چارە نورۇزنىڭ بىرىنچى باشلىنىش كۈنى بىلەن مانا بىزنىڭ ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى مۇشۇ 130دىن يىغىلغان مىللەتلەرنىڭ ئىچىدە بىزنىڭ ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ بىرىنچى، بىز مانا خەيرخاھلىق ئىشلارنى قىلىۋاتىمىز. 30 سېمىيەگە مانا بىزنىڭ 30 يىللىق دوستلۇق ئۆيىنىڭ 30 يىللىقىغا ئاتاپ، مانا 30 يىللىقىغا بىرىنچى باشلىدۇق. بۇ باشلاشنىڭ جەريانىدا مانا ھازىر بالىلىرىمىز ھەممىسىنى تارتىۋاتىدۇ. بىز مۇشۇ دوستلۇق ئۆيىگە ئۈلگە بولۇپ باشلىدۇق. بۇلتۇر بىز ئىشلىگەن ئىشلىرىمىزدا مۇشۇ ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى رېسپۇبلىكا بويىچە بىرىنچى ئورۇننى ئالدى. بۇ بىرىنچى ئورۇننى ئېلىشىمىزگە سەۋەب، مانا نۇرىمۇم شەيمەردان ئاكىمىزنىڭ ياخشى باشقۇرۇشىدا، بىزنىڭ ئەتراپىمىزدىكى مانا ياشلارنىڭ ياخشى يىغىلىپ ئىشلىشىدە بىز بۇ نەتىجىلەرگە ئىگە بولدۇق. ھازىر مانا بىزنىڭ رېسپۇبلىكا بويىچە ئۇيغۇر مەدەنىيەت ئۆيىنى بىرىنچى ماختاپ، ئۈلگە تۇتۇپ ئىشلەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يىلمۇ بىز بىرىنچى مانا بۇنى باشلاپ بەردۇق. بۇ يەردە مانا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن زاكىرجان مانا پرېزىدېنتىمىزنىڭ زامى بولدى. بۇ نېمىلىكتىن؟ مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ ياخشى ئىشلەۋاتقانلىقىدىن، ئۈلگە بولۇۋاتقانلىقىدىن، مۇشۇ ياخشى تەرەپلىرىدىن بىزنى بىرىنچى ئورۇنغا چىقىرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ يىلقى ئىشىمىزدىمۇ ئۇيغۇر خەلقىنىڭكى مۇشۇنداق بىرلىك ئىنتىماقلىقى بىلەن پۈتۈن خەلقنىڭ ئىچىدە ئۈلگە بولۇپ تۇرۇپ، بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭكى قانداق مەرد، مەردانە ئىكەنلىكىنى، قانچىلىك خەلققە كۆيۈنىدىغانلىقىنى، ئېلىمىز قازاقىستانغا قانچىلىك كۈچ قوشۇۋاتقانلىقىنى بىز كۆرسىتىۋاتىمىز. Сегодняшнее мероприятие организовано Республиканским этнокультурным центром уйгуров Казахстана совместно с Республиканским домом дружбы города Алматы. Данное мероприятие, оно проходит в рамках акции Ассамблеи народа Казахстана «Караван милосердия. 30 добрых дел». И сегодня оно приурочено к 30-летию независимости Республики Казахстан. И в рамках вот этих вот символических цифр оказывается помощь 30 семьям, малоимущим семьям, многодетным семьям, и выдаётся им по 30 килограммов продуктов питания. То есть это всё проходит в честь Науруза. К сожалению, с карантинными мерами, с пандемией мы не можем в этом году накрыть, как обычно, красивый дастархан, потому что в честь Науруза у нас ежегодно проходит Аткенчай фест, уйгурский центр проводит. Но в этом году, так как меры не позволяют, мы решили помочь многодетным и малоимущим семьям. В центре Алматы прошёл митинг против усиления присутствия Китая в экономике Казахстана, куда пришло около 300 человек. На акции протеста звучали призывы не привлекать инвестиции Пекина и не допускать строительства в Казахстане китайских предприятий, которые, по мнению выступающих, усугубят зависимость нашей страны от богатого соседа. Уйгуров Казахстана представлял только один человек – Марат Курбанов. Вот я одеваю домбак, чтобы показать, что мы, уйгуры, тоже с народом Казахстана. Мы за целостность Казахстана. Мы вышли, чтоб землю не продавали, чтоб заводы не строили. مارتنىڭ ئىككىنچى يېرىمىدا شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى رەئىسىنىڭ ئورۇنباسارى، داۋاملىق پائالىيەت ئېلىپ كېلىۋاتقان ھەدىمىز ماھىنۇر ئىسرائىلوۋا تۇغۇلغان كۈنىنى نىشانلىدى. موھتاجغا ياردەم كۆرسىتىپ، ئۆزگىنىڭ ئەھۋالىغا بېخىللىك بىلەن قارىماي، ئادىمىيلىك خىسلەتلەرنى ھەممىدىن يۇقىرى قويغان ئادەم ھېچقاچان يەردە قالماس. ئادەم سۆيگەننى ئالەم سۆيەر دېمەكچى، يۇرتنىڭ دۇگاسىنى ئېلىپ يۈرگەن ئاتالمىش ئىزگۇ پەزىلەتلەرنى بويىغا سىڭدۈرگەن ئىنسان ماھىنۇر ھەدە ئىسرائىلوۋا دېسەك مۇبالىغە بولماس. پۇرسەتنى پايدىلىنىپ، ماھىنۇر ھەدىگە ھەم ئۇنىڭ ئائىلىسىگە تەن سالامەتلىك، بەخت-سائادەت ۋە خاتىرجەملىك تىلىمەكچىمىز. دۇنياغا كۆز ئاچقان كۈنىڭىز مۇبارەك بولسۇن! ئالمۇتا شەھىرىدە بولۇپ ئۆتكەن ئاكتاگون 17 تۇرنىرىنىڭ قىزغىن كۈتۈلگەن رىقابەتلىك كۈرىشى تاماملاندى. مەزكۇر مۇسابىقىدە ئۆزىنىڭ چېۋەرلىكىنى كۆپچىلىككە نامايىش قىلغان بەلگىلىك سپورتچى، ئۇيغۇرنىڭ قورقۇمسىز پالۋان ئوغلانى كارىم روزباكىيېۋ ئايبولات مۇرات ئۇلى بىلەن بولغان تارتىشتا يېڭىپ، 93 كىلوگراملىق سالماقتا چېمپىيونلۇق بەلبېغىگە مۇيەسسەر بولدى. 20 ياشلىق چېمپىيون بۈگۈنگىچە يېڭىلماي، ئالتىنچى مەرتە غالىب چىقتى. ئۇيغۇرنىڭ پەخرى بولغان يىگىتنى ئىجابىي كۆرسەتكۈچلىرى بىلەن تەبرىكلەپ، يېڭى چوققىلارنى بېقىندۇرۇشىغا تىلەكداشلىق بىلدۈرىمىز. مارتنىڭ ئاخىرقى كۈنلىرىدە SSSRنىڭ سپورت چېۋەرى ئالېكساندىر چېلىپانوفنىڭ خاتىرىسىگە بېغىشلانغان كىكبوكسىنگدىن ئۆسمۈرلەر ئارىسىدا ئۆتكۈزۈلگەن جۇمھۇرىيەتلىك چېمپىيونات ئاياغلاشتى. مەزكۇر مۇسابىقىدە چېۋەرلىك تونۇتقان ئۇيغۇرنىڭ ئۆسۈپ كېلىۋاتقان چېمپىيونلىرى ئازىمجان مۇتالىپوف، تامېرلان تاشمېتوفلار ئالتۇن مېدالغا، سىرداش مۇڭداشوف، ئاكبار ئابلىكىموف، ئابدۇسالام ئابدۇمىجىتوفلار برونزا مېدالغا مۇيەسسەر بولدى. ئەلۋەتتە، مەشىقلەندۈرگۈچىلىرى رەھىمجان ئايتاخۇنوف، گافۇر توختىيېف، ئەزىزجان تالىپوف ۋە رەسۇل ئىلياسوفلارنىڭ قوشقان تۆھپىسى ئىنتايىن زور. ياش چېمپىيونلىرىمىزنى تەبرىكلەپ، كېلەچەكتە يەنىمۇ كۆپ ئۇتۇقلار قازىنىدۇ دەپ چوڭ ئۈمىدلەر كۈتىمىز. ئاق يول. دۇنيا خەۋەرلىرىدىن ئۇچۇر. Высокопоставленные представители США и Китая встречались на переговорах в Аляске. Два дня переговоров. Первой личной встречи глав внешнеполитических ведомств двух государств после вступления в должность президента США Джо Байдена ознаменовалась неожиданным обменом критических замечаний перед телеканалами. Советник президента США по национальной безопасности Джейк Салливан заявил журналистам: «Мы ожидали трудных и прямых переговоров по широкому спектру вопросов, и именно это и произошло». Члены делегации КНР покинули отель без комментариев журналистам. Госсекретарь США отметил, что не удивлён реакцией Китая на выраженную озабоченность нарушениями прав человека в Уйгурской автономии, Тибете и Гонконге, кибератаками и давлениями на Тайвань. Our deep concerns with actions by China, including in Xinjiang, Hong Kong, Taiwan, cyber attacks on the United States, economic coercion toward our allies. Each of these actions threaten the rules-based order that maintains global stability. That's why they're not merely internal matters and why we feel an obligation to raise these issues here today. Европейский Союз впервые за последние 30 лет ввёл санкции против Китая. Ограничительные меры объявлены в отношении четырёх чиновников и одного юридического лица, которые, как считают в Брюсселе, нарушают права мусульман-уйгуров. Великобритания, США и Канада в координации с Евросоюзом также объявили о введении санкций в отношении Китая. We were made aware during the meeting that China has retaliated to those sanctions and, rather than change its policies and address our legitimate concerns, China has again turned a blind eye, and these measures are regrettable and unacceptable. Объявленные 22 марта совместные усилия министр иностранных дел Великобритании Доминик Рааб назвал частью интенсивной дипломатии по оказанию давления на Пекин на фоне роста свидетельств нарушения прав человека в Уйгурской автономии. Санкции ЕС были наложены в отношении четырёх китайских чиновников и одной компании, что побудило Пекин ввести ответные ограничения в отношении 10 европейских должностных лиц. По словам Рааба, санкции со стороны Великобритании, США и Канады вводятся незамедлительно и представляют собой визовые ограничения для указанных четырёх лиц и заморозку их активов. Государственный секретарь США Энтони Блинкен сказал в своём заявлении: «Единый трансатлантический ответ посылает мощный сигнал тем, кто нарушает или ущемляет международные права человека, и мы будем предпринимать дальнейшие действия в координации с нашими партнёрами и единомышленниками. Вместе с нашими союзниками по всему миру мы будем и впредь призывать к немедленному прекращению преступлений и к обеспечению правосудия для многочисленных жертв», — заявил Блинкен. «Мы делаем это в ответ на серьёзные нарушения прав человека в отношении представителей этнических и религиозных меньшинств в Уйгурской автономии», — заявил он. В санкционном списке значатся четыре китайских чиновника: Чэнь Минго, директор Бюро общественной безопасности Уйгурского автономного региона и заместитель председателя Постоянного комитета Собрания народных представителей Уйгурского автономного района, Чжу Хайлон, в прошлом заместитель главы законодательного органа СУАР, а также Ван Миншань и Ван Цзюньчжэнь, два высокопоставленных чиновника администрации Уйгурской автономии. Что же касается ответных санкций Китая по отношению к европейским дипломатам, то это, по словам депутата Европарламента из Франции Рафаэля Глюксмана и депутата из Бельгии Самюэля Кагалати, является наградой и высокой оценкой их деятельности в области защиты прав человека и в борьбе с геноцидом против уйгурского народа. Merci beaucoup, merci Abdullah, merci beaucoup à l'association belge des Ouïghours, merci à l'Union des étudiants juifs de Belgique. ھۆرمەتلىك كۆرەرمەن، بىز سىز بىلەن ھەمكارلىقتا ئىشلەشنى ئەۋزال كۆرىمىز. بۈگۈندىن باشلاپ خەۋەرلەر پروگراممىسى ئىختىيارىي مۇخبىر خەۋەرلەيدۇ ناملىق رۇبرىكىنى دىققىتىڭلارغا ھاۋالە قىلماقچى. تۆۋەندە كۆرسىتىلگەن پوچتىغا ئۆزىڭىزنىڭ رېپورتاژلىرىڭىزنى ئەۋېتىپ، بىزنىڭ ئېفىرغا چىقىش مۇمكىنچىلىكىنى ئۆتكۈزۈۋالماڭ. دەسلەپكى ئىختىيارىي مۇخبىرىمىز بايسېيىت يېزىسىدىن رېپورتاژ ئەۋېتىپتۇ. دىققىتىڭىز ئېكراندا بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەن 7-ب سىنىپ ئوقۇغۇچىسى ئىمىنوۋا دىلەرەم. بۈگۈن مەن گۈل ئۆستۈرۈشنىڭ قىر-سىرىنى بىلىش ئۈچۈن ماۋۇ. ماما، گۈللىرىڭىز تازىمۇ چىرايلىق بوپتۇ. بۇلارنىڭ سىرى نېمىدە؟ ئاساسەن، بۇ يەردە ئىككى تۈرلۈك گۈل بارغۇ. توپا گۈل، ئۇيغۇرچە توپا گۈل، ئورۇسچە گېرань دەيمىز. ئىككىنچىسى كالانخوي. ئاشۇلارنىڭ ھەر تۈرلۈك تۈرلىرى بار، رەڭگىلىك. بۇ گۈللەر ناھايىتى كۈتۈشكە ئاسان، كۆپ ئەمگەك تەلەپ قىلمايدىغان، كۈننىڭ نۇرى ياخشى چۈشسە، ئېچىلىپ، يازىچە ئېچىلىپ تۇرغان گۈللەر. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مۇنۇ دېرىزىلىرىمىز كۈن تەگىش ئۈچۈن ياخشى ئېچىلىپ، مۇنۇ ھەر تۈرلۈك ئوغۇتلارنى بېرىپ، ماشۇنداق ئېچىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ ئۆي گۈللىرىگە قانداق ئوغۇتلارنى بەرسەك بولىدۇ؟ ئوغۇت بەرگەندە بۇنىڭغا ئۆزىنىڭ دورىلىرى بار ماگازىنلاردا، گۈل ساتىدىغان ماگازىنلاردا ئۆزلىرىنىڭ شۇنىڭ مىقدارىغا قاراپ، شۇنىڭ يېزىلغان تىنشىقلىقىنى ئوقۇپ، قانچىلىك سۇغا قانچىلىك مىقداردا قۇيۇش كېرەك. ئەشلارنىڭ ھەممىسىنى بىلگەندىن كېيىن، ئەشلارنى ئاز-ئازلاپ قۇيۇپ، ئاندىن كېيىن كۈتسە، بۇ گۈللەر ئاشۇنداق ئېچىلىپ، ھەممىمىزنى خۇشال قىلىپ، چىرايلىق بولۇپ تۇرىدۇ ئۆيدە. شۇ ئەمدى سىزگە رەھمەت، مۇشۇ گۈللەرنى ئۆستۈرۈپ كېلىۋاتقان قوللىرىڭىز تالمىسۇن. رەھمەت. گۈللىرىڭىز ھەمىشە ئېچىلىۋەرسۇن. رەھمەت، رەھمەت. На этом наша программа подходит к завершению. В эфире был канал «Казахстан Uyg'urlari» с программой «Новости». Здесь делают честные новости. بىزنىڭ پروگراممىمىز مۇشۇنىڭ بىلەن تامام. ئېفىردا بولغان قازاقىستان ئۇيغۇرلىرى كانالى خەۋەرلەر پروگراممىسى. سەمىمىي خەۋەرلەر بىزنىڭ كانالىمىزدا.